السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد من فيديوهات فورميني بالدارجة مع سلسلة جديدة ديال شرح لا بواط ميرفي بالعربية. اللي كان أول مرة كيشوف الفيديوهات ديالنا ما ينساش يشترك ويفعل الإشعارات باش يوصلوه جديد ديالنا. دابا غندوزو لتقديم الشخصيات من بعد ما قدمنا الكاتب ديال القصة. الآن غندوزو لتقديم الشخصيات ديال لا بواط ميرفي. Premièrement, le narrateur, un petit enfant qui habite dans Dar Chouafa, âgé de 6 ans. Sidi Mohamed se sent seul bien qu'il aille au مسجد. كما كنعرفوا le narrateur اللي هو أحمد السفريوي back in the time يعني كيرجع للطفولة ديالو، فهو طفل صغير ساكن في دار الشوافة في عمره 6 سنين وكيحس براسو ديما وحيد واخا كيمشي دايما للمسجد. Il a un penchant pour le rêve. C'est un fasci d'origine montagnard qui aime beaucoup sa boîte à merveilles contenant des objets hétéroclites. Hétéroclites en parlant des choses qui ont une apparence ridicule, étrangère, bizarre et singulière. Il souffre des fréquentes coliques. Le narrateur ديالنا ولا اللي كاتب القصة واللي كيعاود حياته اللي هو أحمد السفريوي كيحلم بزاف وهو فاسي ولكن من جذور يعني بدويه من لونطوراج فاس. كيعجبو بزاف لا بواطا ميرفي، ديك البواطه اللي كيجمع فيها شي تويشيات صغيورين حنايا ما عندهم حتى شي قيمه بالنسبه للناس عاديين، ولكن هو عنده يعني كيحتفظ بهم وكيبدا يهضر معاهم. دابا نشوف في القصه كيفاش هذا الارتباط ديالو بهاد لا بواطا ميرفي اللي كيسميها صندوق العجائب. وحمد السفريوي ولا الناغاتور ديالنا سيدي محمد كيجيه كوليك في كرشو مره. Deuxième personnage, Chouafa, voyante, habitant au rez-de-chaussée de l'immeuble où réside la famille du narrateur. Des voisins l'appellent Tante Kenza. دابا الشوافة اللي كتسمى عليها الدار دار الشوافة هي كما متعاهد بيناتنا شوافة يعني كتشوف الناس وساكنه في الريتشوس يعني في الارضي فين ساكن العائله ديال لو ناراتور ديالنا كاتب القصه، والجيران كيعيطوا لها خالتي كنزه. دريس العواد époux de Rahma, père de Zineb, fabricant de charrues, voisin de la famille du narrateur. Il habite au premier étage, il a la quarantaine. دريس العواد هو راجل رحمه وباه هاد زينب كيدير شاري ديك اللي كيحرتوا به، هو يعني جارهم ديال الكاتب ديالنا. كيسكن في الطبقه الاولى، عنده تقريبا الربعينات. كتلاحظوا كل بيرسوناج دايرين له ان افاتار ولا واحد التصويره اللي كتقرب ليه اللي عتبقى كل مره كيتذكر بيرسوناج كتبدا تبان ديك التصويره. هي محاوله تقريبيه باش الانسان يكون عنده واحد ليماج يعني واحد يخدم الفيزيوال في التعرف على الشخصيات. دوزو دابا الشخصيه المواليه هي رحمه، femme de Driss العواد et mère de Zineb, occupant une seule chambre au premier étage. La femme est obligée de faire la cuisine sur le palier. Femme brune, jolie et toujours souriante. رحمه اللي هي مرات دريس العواد ومهات زينب ساكنين في بيت واحد في الطبقه الاولى، فكضطر دير الكوزينه غير في باتيو في ديك الساحه المرح كما كيقولوا. هي زوينه وديما ضحكه. زينب fille de Driss العواد et de Rahma, d'un an plus âgé que le narrateur, une pisseuse qui mouille son matelas pendant le sommeil. زينب اللي هي بنت دريس العواد ورحمه عندها عام كبر من لو ناراتور، هو عنده 6 سنين يعني هي في عمرها 7 سنين وهي كتبول في السروال بالليل. هادشي اللي قال عليها لو ناراتور بما انه ما كيحملهاش. فاطمه بزويه، femme partageant avec la famille du narrateur le deuxième étage de la maison Dar Chouafa. Jeune au menton tatoué, femme de Mohamed le jardinier. كاينه فاطمه البزيويه اللي هي جارتهم وكتكون معاهم في طبقه وحده وقاسمه معاهم الطبقه الثانيه. هي باقا صغيره وعندها ديك الوشام في لو مونطون ديالها ولا الكيدوما ومرات محمد الجارديني. ولو جارديني سي لو ماري دو فاطمه البزيويه. عبد الله l'épicier, il a peu de clients mais beaucoup d'amis. Sa boutique est située à Hafarine
il raconte des histoires qui fascinent les auditeurs. Abdullah هو مول الحانوت ما عندوش الكليان بزاف ولكن عنده صحاب بزاف يعني الحانوت ديالو جا في الحفارين اللي كيعرف فاس ودائما كيعاود قصص كتبهر لي زوديتور دائما دايرين به الناس وكيسمعوا القصص اللي كيعاود. Le narrateur est marqué par les récits de cet épicier. Il a toujours à la main un chasse-mouche qu'il agite en racontant ses récits. Des habitants du quartier ignorent son domicile. Le narrateur سيدي محمد الكاتب ديالنا ديما مبهور بهاد القصص ديالو وديما كيقول بان عنده واحد الشاس-موش ديك اللي كنصيدوا بها الدبان كيضرب بها مره عنده ديك لو تيك كيبقى يعاود وينوش ملي كيكون كيعاود. الناس اللي ساكنين في الحي يعني ما عارفينش فين كيسكن عبد الله. Le fqih, maître de l'école coranique, il somnole pendant que les écoliers psalmodient les versets du Coran. Il distribue des coups de baguette au hasard. Le fqih اللي هو كيقريهم في المسجد اللي كيكونوا الدراري كيعرضوا القران كينعس هو مره كديه عينه مع النوضه اللي كينوض كيشد ديك الباقيت الطويله عنده كيبقى يشحط اطوغي اترافير يعني فين ما جات الضربه. La laftom, la caissière du bain mort. La laftom هي القلاسة الحمام. Lalla Zoubida, mère du narrateur, une femme qui prétend être la descendante du prophète. Elle croit aux superstitions. Lalla Zoubida هي مو ديال سيدي محمد الكاتب ديالنا. هي واحد المرأة مش كتدعي وكتقول بأنها من حفدة الرسول يعني شريفة وكتآمن بالخرافات. Ses yeux reflètent une âme d'enfant. Il a un teint d'ivoire. S'utilise en littérature pour signifier sans tache. Une bouche généreuse et un nez court. Il n'est pas coquette, âgée de 22 ans et se comporte comme femme vieille. على حسب ما كيقول عليها ولدها لاله زبيده عندها واحد روح مريحه ديال الدراري صغار وجهها نقيقي يعني زوين والنيف ديالها قصير وفمها مقاد عمرها 22 عام ولكن كتعامل ولا كتصرف بحال شي وحده شارفه. لاله عائشه ancienne voisine de la famille du narrateur, c'est une femme plus large que haute qui prétend être une shérifa. Son visage inspire le dégoût pour le narrateur. لاله عائشه هي جارتهم القديمه ديال الكاتب ديالنا وهي عريضه اكثر من اللي طويله يعني مدبزه وكتقول حتى هي بانها شريفه ووجهها كيغيلف بهذا المصطلح لو ناراتور يعني ما كيحملهاش. Amie de la mère du narrateur, elle a deux petites pièces au deuxième étage dans l'impasse زنقة حجامة. هي صاحبتها ديال لاله زبيده مود الناراتور وعندها واحد جوج طبيقات اولا جوج ديال بيسوس يعني جوج ديال لي زابارتمون في الطبقه الثانيه في واحد لامباس زنقه الحجامه. دريس surnommé le teigneux, apprenti du père du narrateur. دريس هو المتعلم دبوه ديال متسفريوي ملي كان صغير ولا الكاتب ديالنا وكيعيطوا له الجرب ولا اللي فيه الجربه. عبد السلام c'est le père du narrateur, homme d'origine montagnarde. Il s'installe à Fès avec sa famille après avoir quitté son village natal situé à une 50 km de la ville. Il exerce le métier de tisserand. Grâce à ce métier, il vit à l'aise. عبد السلام اللي هو بوه الناراتور ومن يعني من الباديه جا هو عائلته لفاس والباديه يعني فين كان كيسكن بعيده تقريبا شي 50 كيلومتر على المدينه والمهنه ديالو حائك وبهذه المهنه قادر يعيش ويعيش ولادو مزيان. Homme fort et de haute taille, un homme barbu que le fils trouve beau. Il a la quarantaine. هو راجل قوي ومفورمي وعنده اللحيه وولدو كيلقاه كيشوفو زوين تقريبا في الربعينات من عمره. علال لو فورنيي
mari de Khadija, la sœur de Rahma, il demeure à Qalqilin. Allal, le fournier هو راجل خديجة اللي هي اختاد رحمة جارتهم وكيسكن في القلقلين. Khadija, femme de Allal le fournier, elle est la sœur de Rahma. Ne pouvant enfanter, elle consulte les guérisseurs, les fqih et les chouafa et elle finit par avoir un enfant. Khadija اللي هي مرات Allal le fournier اخت هاد رحمة ما كتولدش وكتمشي عند كاع يعني الحكماء والفقياء والشوافات باش تحاول تولد وفي الاخر الى لونفون يعني ولدت. سيد العربي العلوي mari de Lalla Aïcha, fabricant de babouches, il se dispute avec son associé Abdelkader qui était d'abord un ouvrier dans son atelier. سيدي العربي العلوي اللي هو راجل عيشة جارتهم القديمة وهو كيدير البلاغي ودابز مع شريكو عبد القادر اللي كان في الأصل خدام عنده. سيدي محمد بن طاهر un coiffeur qui a une barbe blanche, le sourire ne quitte jamais ses lèvres, sa fille épouse Moulay العربي العلوي et sera divorcée. سيدي محمد بن طاهر اللي هو حلاق عنده لحية بيضاء ديما ضاحك وبنته هي اللي عتزوج غتكون المرة الثانية د مولاي العربي العلوي ومن بعد عتطلق. لالا خديجة femme de oncle Othman, un vieil homme, elle est beaucoup plus jeune que lui, jeune et charmante. لالا خديجة اللي هي مرات العم عثمان اللي هو راجل شارف صغيرة عليه بزاف وهي زوينة وكتدخل القلب. مباركة vieille esclave de l'oncle عثمان. مباركة كانت عبدة في واحد الوقت لعثمان. Oncle عثمان un homme qui a hérité une grosse fortune qu'il a dilapidé dans sa jeunesse. Après plusieurs mariages, il convole en seconde noces avec Lalla Khadija qui a su le conquérir. العم عثمان ولا oncle عثمان واحد الراجل اللي ورث ضرب ورثة صحيحة كما كيقولوا ولكن بزعق الفلوس مزيان في الصغر ديالو وكان كيتزوج يطلق يتزوج يطلق. من بعد جات لالا خديجة اللي جمعاتو وعرفت كيفاش تردو للطريق. حموصة condisciple du narrateur à l'école coranique. Il est surnommé par ses camarades Hamoussa, poiniche, à cause de sa petite taille. Son vrai nom, Azzouz Brada. حموصة هو صاحبو ديال لو ناراتور كيقرا معاه في المسيد كيعيطوا له الدراري حموصة لأنه صغيور ومكركب بحال شي حميميصة. سميتو الحقيقية عزوز برادة. سي عبد الرحمن coiffeur et barbier. Depuis son installation à Fès, le père du narrateur se fait raser les cheveux par ce coiffeur. Comme tous les barbiers, il exerce plusieurs métiers. هاد سي عبد الرحمن هو الحلاق اللي كيمشي عنده بواه ديال احمد السفريوي من اللي جا لفاس كيحسن عنده وكما باقي الحلاقه عنده 7 صنايع والرزق ما ضايعش. Le narrateur n'aime pas si Abdelrahman car il sait qu'un jour ce dernier sera chargé de sa circoncire. بما ان الناراتور عارف بان سي عبد الرحمن هو اللي واحد النهار غيكرمو فما كيحملوش لانه عدوه اللدود. Sidi al-Arrafi, voyant aveugle qui habite au quartier Sfah, Lalla Aïcha et la mère du narrateur le consultent à propos de leur misère. Sidi al-Arrafi هو واحد السيد شواف ما كيشوفش ساكن في السفاح وكتمشي عنده عيشة لالا عيشة ومود لو ناراتور لالا زبيدة باش يشوف لهم ويعاودوا له هذيك المشاكل اللي كتواجههم في الحياة على وعسى يعطيهم شي أمل. Il inspire confiance du narrateur. En maigre, il porte une chemise de cotonnade et se coiffe d'un bonnet de laine tricoté. واحد السيد اللي كيثق فيه يعني لو ناراتور كطفل صغير كي انسبيري لا كونفيونس ديالو يعني محل ثقه كيشوفوا محل ثقه هو رقيق وديما كيلبس قميجه د القطن وطربوش ديال الصوف مخدوم باليد. سلامه marieuse professionnelle
Elle a un voix d'homme. سلامة هي واحد السيدة كتزوج، يعني كتلاقي ما بين الرجال والنساء، وهذه خدمتها وعندها الصوت ديال الرجال. كنتمنى ان هاد الشخصيات وهاد التقديم الطريف للشخصيات يكون نال اعجابكم. كنعطيكم موعد في الحلقه القادمه باش نبداو في شرح القصه ديال لابواط ميرفي احمد السفريوي. الى ذلكم الموعد استودعكم الله. ما تنساوش تابوناو وفعلوا الاشعارات وشوفوا الفيديوهات اللي سبقنا ودرنا الا ما كنتوش شفتوهم. ساعه سعيده.